كم ده عمر بربر وكشري هذا حرق جيدنا وكشراه ما وايي يعني قول اسكو حرين ما انت انت حبها اي قبنينا ما انت مد والله يقول صدر الله يشرشره وحبها اي قبنينا ساكي اسكرتو اي جي ما تسمعتو وكاسمي ولا قادر يا ايدنا ما انت كل دور ما هيسته ما عنكو هذا الظاهر الدين ابتي شيء قبل عبت انا كو شيء ايدي سابت أرنت قبل دتن هران وقلي لحبلوت قور نمن أضيع له إلى صه الله وحكم ده عمر بربر وكشري هذا حرق جيدنا وكشراه أنا رنت كل شيء جاية قبل دتن أرنت هذا إن عذره وأرنت فقاتي وأنا اللي دلمي قبيلة هم بل اللي دلمي دنا هيج إن لش الله صومر إيه لايف كان الله صومر يبان كشي كيني مركز أنا مركز أنا لايف ككبح أنا ديب كاسة صومر ديب كاسة يقول عي با إذا هي قبيلة دي سهرير مهد كاهي والأهناك تقنيسة دقهت رير مهد بيعايس إله ودان عاي عذاب يعني وحان لها يدماشياشي أنا كل حنول بان كد القوية يا إين حيلا أين أضيال إي أقال مجرتين أو رير مهد عمر وحمود باتشوغ حتى رير مهد حقيقة وين مجرتين هان حتى إلا نقبر دوذي بان هيا شن عنوغا أوهيا إسلاني مذي حقيقة دواك واي والله دري warkad ba lay keenay ma kibirtay ba tahay oo sanka ku socotid subaxa lay dhahay waxa lay geeyay meesha qaybta fiktan sabootka markii qaybti lay geeyay aniga ma doodi karo aniga hadda kor baan gabar yar oo isaaqo habar iyo nis aan dhalay ba lay iga dilay lay iga jarjaray markaan dhahay gabadheeda diigeeda isiin wuxuu dhaashi qaal ba tahay maxaa ka galay haye gabadhii dhigeedii meeshii baa lagu xaqiray lagu xaqiro laakiin ilaahay xaqiiqda kama qarsoomo gabadhii gabadhii iga dishay 2 months kama soo wareegin stroke baa ku dhacay South Africa loo lacarray taas ilaahay baa iga aaray karag oo laba saar ilmiya la cararay oo Kenya la aaday sanada ka hor markaas uu dhahay ilmahaas haday Soomaali aadaan way iga dhinteen ahawiye u geysid aniga dan kasto walay dilay ilmihi gaala layga siiyay in fiidiyowgi waa ku tusayaa oo ilmaha markay xabsiga layga geeyay qaybta wacilada layga geeyay qabiilkeega la caay meeshan ka imaada la caay anigoo shan cunug u dhalay daahir codkiisa aan ku maqashiinay anigoo shan cunug u dhalay shanta cunug markaan u dhalay ma ureynin daahir oo ma hadaan urey aqbu xalam kaysa haa adeerkiis baan u geeyay waa lagu xaal marinayaa he asa isoo wacmay xaal marin baa lagu siinaya 20,000 baa lagu siinaya 20,000 baa lagu siinaya 20,000 oo kuwaajo waa $800 $800 xaal marin uma baahanay jas ilmahayga hal lay siiyo ilma adeer riyaalo banaanka iga maray ilmihiina ay ni koriyo oday maanta dumaashiga ama wiil dumaashiga oo Cumar Maxamuud sheekh wax ma kaaysa ninkaas wax ma kaaysa waa ka haya isoo dir hadda والله والقموب والله وبالله والله والقموب قلني حنا دحدي وحنا تاريخ الصومالي لو اقون قبلها ولا اسك غورسدا ومتقنا وحا سو كلا وحل صور صور كيس ما يسانك صور كيس ما هي لكن انا كو خبنا اني دوبتين با لغا يبا اي سو ديره انا هلاي انا هلاي انا هلاي انا شو هلاي ما يصور انا شو هلاي نعيم احمد اذن نعيم احمد يا طالب انا شي خاله هاي شي خاله يا كتا يا رقدوب هي رقدوب انت هي رقدوب يا كتا ريس بطل ما انت ري عبد الله ما انت ريس شي قادن ها ريس شي قادن انت ولي عبد الرحمن داري يقول لي ستة اوكي يا كور ري عبتيا ابقال ابقال هويدا يا كتا ارتي ابقال اقول يرمي عم سور سنجري اقول ير هيدا غير واي واي ايه نينكان كو قبا ايل ما ودشيويا انا مي حسستني يا دار ادر والله انت كور انا مر اسان بي قف على كانت على كلمي انيغا قولك داهر ديني وان كو كلناي وحا اتري تيكت كحلق علمي لو غلا تيكت انا كا بخينيا ادر هراب نيما كاغا بخينيو
وأنا أقول لك أنا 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 ilmihi bari baa laga qaadanaya weydahay ma garatay haye maxkamad boon ila koraya maxkamad ma kori karo ma garatay ma kori karo maxkamad waxa ku diiday faasi maxkamad waxa ii diiday adduunkan meeshan joogo waa afriko haye dad ka badan iyo biyo ka badan waa ku moosan maxkamad baan tahay karin wax baan suubi karin aniga nolosha maanta aan ku nooshay nafteeda bas in la badbaadiyo araba oo wadanka laga saaro ilmihiin waa ka tagaya arinteeda inta soo socotay waxaan waxay soo socotay waqti dheer markasta waa lay wacayaa dumaashi qolka degdeg dumaashi anaga ku caawineyna dumaashi deg dumaashiyaashay qol kasta aan soo qabto maxalli aad ninkan saan ku galay reemaad maxalli aad uur maxmuud abdullahi cali marsalaal aha yuu ka yahay reemaad ma taqaanaa أنا وأصدقاء مريا وآذن قولت رير آذن قولت قول رير قولت آذن كسو قرد واتق عنتين قولت رير قولت آذن وحساس وأنا ما كلا قرانا يو لكن ورير ما هاد رير قولت آذن رير قولت آذن يس إداس واي ورير آذن ما هاد وي مرك مرك عشان رير قولت كسيين ها مرك أنا جا إن waxa baan tahay markaa hadda waxa u baahan tahay adiga oo ama isku difaaci karto ama dhaqaale u baahan tahay difaaci karo maddi faaci karo qof Soomaali Maxamed Daahir oo ina adeerkay taa meel aan dhaweyn baa laga wada dhashay wixii tuubarac waa meesheeda Daahir saf garee meeshan iga bixi waxaan ku shaqeystana isii Soomaali hadaatiin kumba ku sheegayaa fuul isaa tahay baaka oo aan xoolay hata hadaan wax ku sheegnaa aan waan caayaysa waad leedaysa ur waxaan qashinka iska arusho ursaan yeela male hagee keenaa waxaad igu hadlay Soomaaxay naagii Sambiyaanka haba kula yaabeynaya markii magareeshka fiisada soo galay ugu dhufanay timaha qormoonka soo urayay iyo saartay subhanallah anaa loo sheegaysa maanta adduun oo aabba haws adduun oo aabba haws gabadhu markaa shanta sano shanta cunuga dhalaysa ma ureyn miya ma ureyn waa carfaya markaas ruuxaan nasab maaha نصب معه لا إله إلا الله إن محمد رسول الله صلى الله عليه وسلم هذا المعنى إيه كذي إيه كذي أنا قد ما شيء شيء المعونة لا تونيك محمد حتى أيها وإيه اللي وين وإيه اللي وين وإيه ilo ayega elmooda lay ayega la noolahay ayega el ka dhigtay way waalantay idahan way waalantahay way masarsanta naagta aqbalood beeleeda naagtan waa beach aniga dumashiya shay ka mistay xishmadan ka istaayla ilma u dhalay laakiin ma dumashiya shay la ayay daro aqnu maliyo ya daro aqnu maliyo ma ma qaysa anaga dumashiya shay dhageyso inaad anaga dumashiya shay ah annaga arintaada hore u galnay waad ogtahay inaan wada hadalnay nin kula hadlay daahir diin weeye waa okay daahir ana hadda waxaan qabtay gabadha xilligaasay dhaweyd waa qabtay waxaan qabtay xilligaasay dhaweyd tigidkeedan bixin lahayn nolosheedan dabar lahayn gabadhaas waa dayacday naga bastariyo walaal dhageyso daahir dhageyso walaal ana sabay waxaad gabadha barna u keenay ana hadalnay maxaa qaldan marka ana hadalnay waxa sameeyay inaad er dad edab daraysan oo aan tulimo lahayn oo ehelimo lahayn oo aan qaraabnimo lahayn oo aan Soomaalinimo xeerineyn oo aan diin xeerineyn way gabadha maanta Soomaali bay joogtaa maxkamaddu u sareysay Soomaali ay lahaydna waa fadhida gabadhan kiiskeeda
أنقو سيح المستور أن أجني سيح المستور بان أقلني إلى يحلي الصلح خير صلحي لح بلاد بالجوز بتبادي لح بلاد دخالنا ويه شوي أنا يدو يسوقنه ما هل دخالت دار ديني سبحان الله دار ديني أنا جا وحن هلاي وحلاي وحن هلين ما هلين بين طيب الشيء أنت مرابو أنا جا دماشي أشي هانت بلاو مر يسوع كدمنا تلفن كيقول جيستي ما فهمت قالوا قلبت قل كي ياخد دخالني قلبت ولا نبي وكويستي وكوفلي ديني أبغى مشي سمجتا لح بلاد قف مجرتين أو كسوة علي أو كسيسي كن دولار بالاكا ديها مجرتا خد كباكا قد أنا قد كباكا دولار كن إشرو جدا مال إمي وإسكا آموسي إلمي إيقا إسكيسي وإسكا سمروح قف إيقبتان واي دمال عد دماشياشي قرب واكا واي رأي أبتو واكا واي سومالي نموا واي إهل نموا واي حدا إلماما هايستو المهاجر ما فهمت وين مسأسن تهاي وين وعلن تهاي العقرب سواي ولا لا أنا جوادنت سومالي قبل أودي هاي هوايا هاي وطنك هاي السارة ووارا جيب وكاسر العقل وارنا جيب تد عدل وصدر ملبيه كتا ملبيه كار فيسبوك يقول حنا لكن ده بنا هاي قصة سارة كات عدل وصدر مخصوص على التلفون كوتا دي اللي قليم كوسو دعايا ها شكرا تجابين مقرن ايو انا تجابين اي شكسا اوجر اتقال اتقال ماشي اصارنا ما حصصا كونتن دولار ما لاوا ايقصو بحذي ويل بچار ملكة شوغا ايقصو بعي 50 دولار عربي تيكت السيان لا ايرو عد يربان كو داريا عد يربان داريا ايسو مو ديكال دايرو سوغا عد يربان داريا مو ديكال ايه سعود كان سلو الله عليك وانا دقيسو سوماليا حسن محلو يسن محلو يسن حو يدين اسألابا كنت انت قبل عيالكو اسكولكو اوقاتي سوسو انت ماذا كنت حو كم حو او يسا نلشان اقوبة دينا اقوبة دان نقس العنيس لا وحان كاغ بري ايا الا اه وحان كاغ بري ما كوچوغي هوي ما كوچوغي وحسان نوس العناي آبها إلا وحان كاغ بري إلا وحان كاغ بري أود أشيغ نسي دارو فيديو ما دارا فيديو خفي عنا عركت دي مركي هالله يسو يسو دولا هالله يو وداري ساسوك سهر مسوك ونمرت ها ستوس أنا جهاد قرب أمانا دار أوي وي قرمات محاشيغ دار محاشيغ أنا أنا واهلي واهلي واني بناهي سومالي ولا شينا هاي هويا ناهي الميدي ولا يخاطر سوشيال ميديا وحي كان الرفاق يسأل عن ماشا اسكا قطقو يعاوي هدان هلا وحبا ايما ترأس جس ونا اسيقو اي واسيق رعميا ولا ليالو قبل حق يجي ولا لتنمي يهوي سومالي نمي يعاوي ولا شينا اهي ماشا وحا اسوفا ديسي دنبا اسوفا ديسي فيس بي فيس كي وحا كان الدن هدات بسلامتين ادريمي كرتين انا ادريما ماشا بس ايك حي مركان بردنتو والله يتشرو وحبا هايوينا ماشا ايك سارة وكواشي مسك حلا اقرح عرف كيقا حماضي دماشي الحب ولا عرف ايك دقي امين امين اله امين وحيدين عمر محمود بعايسي أنا عمر محمود معاين بكوس عمر محمود وحواي قومية أنا قد تكسام بي إلا تشوف عمر محمود كان عاي ما أنا إنا خبي العاي ما أنا دماشي يالو إنا أنا عايسي إيك هذي عمر محمود أداع عايدي بغيسو عمر محمود أداع عايدي أنا عمر محمود والعاي كرتا شمبال نودر شي وي هدابع عايدهتا عدكو غبصا كرتا ملي ما أنا عادن عاين أنا قد ناهي نوقرينا والله قد دلمي حقا قنا وهلسا
هادو نيكا يوحو مالي هاكو هانو ليها وكاشو ليها كربسيا نيكا يا كابتن ايدا هانادر مهاكو غداي انتي وان واي ايدا زامبي مدغم That's it. ilma moqoto allah ani for emma ani for emma hada tigidka iga bixisay qol baan isku xiraya qofku waa inuu ismashquuliyo because shan cunug aan dhalay baan ka tagaya waa inaad shaqo abuur isu bisin horta shaqo abuur baa ku soo baynaa aad horta ka baxay sambiye sambiye ka bixitaan keed maxaa ku filan قبلنا كنفتة قفتة قبلنا كنفتة والشمس هلا قاضو ما حيتها هي القرار انتاك لك سفي عنهم ابوه اللي قبلنا